نادر خان گلوء کي نه ماريو هو. ته پوء گلوء کي ڪنهن قتل ڪيو؟ گلوء جو قتل. گلوء جو قتل منهنجي هٿن کان ٿيو هو. گوهر ۽ منهنجي شادي ڪرائي. گوهر به راضي آ. مان به راضي آهيان. بس رڳو مائٽ راضي نٿا ٿين. تون مائٽن کي راضي ڪر نه. پيريء ۾ معني ڇوري جي رت سان پنهنجا ڳاڙها هٿ ڪيان، ڳاڙها. گهڻا ڏينهن ٿي ويا آهن بابا. اها لاڙ واري ڪهاڙي مان وهائي ڪانه. چاچا تڳيا ٻئي مارائي ڏي. سلطان به ته مهرو به. منهنجو نياپو وڃي ڏي سياڻي خان کي. ٻه همراهه ڪيرائڻا آهن. وري ڪنهن کي ٿو مارائين؟ هڪڙو اهو وات ڳاڙهو ڇورو سلطو. ۽ ٻيو. ۽ ٻيو ڪير؟ ٻي ها مهرو. مون کي سمجهه ۾ نٿو اچي ته مان هن مهروء مان جان ڪيئن ڇڏايان. مهروء کي هاشم جي هٿان مارائي. اهو وري ڪيئن؟ تون هاشم جي زال کي نقصان پهچاء، بدلي ۾ هاشم اسان کي نقصان پهچائڻ جي ڪوشش ڪندو. مان هلي ويندم پنهنجي مائٽن ڏي، باقي پويان وڃي بچندي مهرو. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.